السلام عليكم. غادي نكملوا ان شاء الله لا كوريكسيون ديال ليكزامان بلون ديال 2020 سيكسيون ديال باك ايكونومي. غادي نحاولوا نديروا واحد ليكزيرسيس سوبليمونتير بحال هذاك ليكزيرسيس 1 اللي كنا درنا ديال لي زيكواسيون لي زينيكواسيون غير باش تتضح لينا الصوره اكثر. هاد تحت الطلب ديال شي وحدين قال لك راه مازال بغينا نزيدو نفهمو هاد لي زيكواسيون لي زينيكواسيون. حاول الله يخليك لما ديرنا دي زيكزارسيس فيهم كثر. راه كاينين في لي زيكواسيون لي زينيكواسيون كاينين في البارتي 5 و 6 و 7 ديال فونكسيون نيميريك راه كاينين. واخا غندير واحد ليكزارسيس سوبليمونتير يقدر يتحط بحالو هاد ليكزارسيس هذا. غتبعو معايا فيه مزيان غنحاولو نخرجو هاد ليكزارسيس. راه هو فهمتو راه ساهل زعما ما فيش شي حاجه صعوبه كثيره غير هو تفهموا غير لا ميثود كيفاش غنخرجوا صافي. يلا غادي يكون سهل من هذاك ليكزيرسيس الاول. اول سؤال قالنا ريزو دون ار ليكواسيون سويفونت. عندنا 2 اكس او كاري بلس اكس موان زان انتغرال زيرو. تعرفوا ملي تيكون عندنا هاد لوجور ديال ليكواسيون تنخدموا باش تنخدموا بالدلتا. علاش؟ لان عندنا هاد ليكواسيون سا سيكري سو لا فورم ديال ا اكس او كاري بلس بي اكس بلس سي. دونك بروميير كيسيون عندنا ديسكريمينون دلتا هو بي او كاري موان 4AC. شحال الفالور ديال A؟ هي جوج. شحال الفالور ديال B؟ هي واحد. شحال الفالور ديال C؟ هي موان زان ماشي واحد موان زان. يلا جي نحسبو الدلتا. عرفتي إلا غلطتي في الدلتا كلشي مشى غلط. دونك B أو كاري يعني واحد أو كاري موان 4 فوا 2 فوا موان زان غتعطيكم الدلتا 9. يعني حسبوها مرة الأولى ومرة الثانية ومرة الثالثة تتأكدوا. دونك إلا كانت دلتا ناف سيتادير أن دلتا سوبيريور أ زيرو دونك أون دو سوليسيون إكس أن اللي هي موان بي بلس راسين دو دلتا سور دو زا موان بي يعني موان زان بلس راسين دو ناف سور أ. شحال لا فالور ديال أ؟ جوج في جوج. علاش في جوج؟ جوج لان ا لا فالور ديالها هي جوج. دونك ابري كالكول ديال هادشي غادي تعطيكم 8 سور 4 يعني موان 1 بلس لا موان 1 بلس 3 هي موان غتعطيكم 1 دومي. 3 موان 1 هي جوج. جوج على 4 هي 1 على جوج. و اكس 2 غتعطيكم موان بي موان راسين دو دلتا سور 2 سيتادير موان 1 moins racine de 9 sur 2 fois 2. Donc là, ça fait moins 4 sur 4, ça fait moins 1. Donc les solutions tiennent là. Moins S est égal à moins 1 ou 1 demi. Et donc, soit le soit le soit le tenir, tant comme 2 ln au carré x plus ln de x moins 1 est égal à 0. On déduit les solutions de l'équation suivante. Après de, avant de faire les solutions, reste un domaine de définition. Ln, ln, je nous donne ln, donne x. Donc, reste x compte supérieur strictement à 0. Donc, j'ai un x, l'homme soit t, l'ensemble de définition de l'équation. Ça ferait. دونك دي شنو غتكون؟ قلنا خاص اكس تكون سيبيريور ستريكتومون ا زيرو. دونك دومين ديفينيسيون ديريكتومون نقدر نكتب زيرو بلس لانفين. متفقين؟ دونك بور اكس ابارتيان ا دي تيل كو عندنا جوج قالك ln او كاري اكس ها جوج ln او كاري اكس بلس ln دو اكس موان زان إتيكال أ زيرو. أش قلنا هنايا؟ أول حاجة شنو نديرو؟ عندنا أو كاري جوج إلان أو كاري ديال إكس بلس إلان دو إكس موان زان. قلتليكم إلا كان عندكم الإلان فيه أو كاري يعني على شكل ديال إيكواسيون دوزيام دوكري حاولو ديرو دائما هادي أون بوز. أون بوز غون إكس إتيكال أ إلان دو إكس. دونك شنو غادي يولي عندنا؟ غتولي عندنا دوز إكس أو كاري يعني غادي نحيدو هاد ln دو اكس وغندير بلاصتو اكس اكس غتولي اكس او كاري بلوس ln دو اكس هي كغون اكس موان زان ايتيكال زيرو.
Or, oh, les solutions, l'équation, on a déjà résolu. Je ne sais pas si c'est le seul. On a moins 1 ou 1 demi. On a 2x au carré plus x moins 1. Déjà, on a moins 1 ou 1 demi. Il y a une x équivalent. On a x est égal à moins 1. Ou bien x est égal à 1 demi. Je connais le grand x. Il y a ln de x. Les supposés n'ont plus est égal à moins 1 ou bien ln de x est égal à 1 demi. Qui veut se n'aider ln? C'est de l'expo. À tous les x est égal à expo de moins 1 ou bien x est égal à expo de 1 demi. Donc, à demain les solutions. Ou est-ce que c'est positif? Les solutions dans l'intervalle 0 plus l'infini. C'est la positive. Ou est-ce moins 1? La positive. L'expo toujours positif. L'expo dit 1 demi positif. Donc S, il y a expo moins 1. Expo dit 1 demi. Nous avons la troisième question. Quel résout dans l'intervalle 0 plus l'infini l'équation 2 ln au carré de x plus ln de x moins 1 supérieur ou égal à 0. Ça prend? Donc, le jour de la question, donc, l'équation, je ne sais pas si vous voulez. Ou le hasard. Je vais dire. Alors, nous avons les solutions de la question. خرجناهم في السؤال الثاني لقينا اكسبو موانزا و اكسبو ان دومي ميزا تكون ان ايكواسيون خصنا نديرو الطابلو انا غادي نحاول ندير لكم واحد الطريقه سهل باش لان في الاول درنا هذيك اون بوز دي في التمرين اللي قبل يعني في ليكزيرسيس ان الاولاني وعاد بدلنا ودرنا درنا اون شونجي لو فاريابل وعاود درنا لونكادرمون من جديد دابا يمكن لك دير طابلو من جديد دير ان طابلو ديال اش الطابلو ديال طابلو سين نديرو فيه هنا ليكواسيون ديالنا ln دو اكس بلس ln دو اكس موانز ان هاديك تخي هاديك اللي عطاونا في ليكزارسيس نديرو هنا اكس ان الدومين هو زيرو بلس لانفيني لان اكس خصها تكون زيرو بلس لانفيني هنا نديرو دو تخي هنا لي سوليسيون اللي كنا لقينا في السؤال الثاني ديال هادي لي سوليسيون ديالنا لقينا اكسبو ديال موانز ان هي الصغيرة تنبداو بها هي الاولى هاد اكسبو ديال ان دومي هنا غنديرو زيرو هنا غنديرو زيرو تمشيو لهاديك اللي فيها لو كغون دوغري شكون هي هي ln او كاري اكس شنو هو لو فاكتور ديالها هو جوج بوزيتيف على الاكستيريور ديال لي سوليسيون تنديرو لو سين ديال هاد الجوج ديال لو كغون دوغري اللي عندك هنا ديال ln دو اكس هنا بلوس هنا بلوس هنا موان دونك هما بغاو لا بارتي سوبيريور ا زيرو لا بارتي سوبيريور دونك لا بارتي سوبيريور هي لا بارتي اللي فيها بلوس Donc, les solutions d'IENA ont l'intervalle ou l'intervalle. Donc, je vais vous maintenant. Andrew S, pardon. Andrew S est égal à 0. 0 parce qu'on a deux barres. 10 moins 0 il y a un x supérieur strictement à 0. Donc, c'est 0. Jusqu'à expo dir moins 1. Ou expo dir moins 1 radicoun inclus dans l'intervalle. Elle est inclus parce que qu'il est ou égal. كاينه كلمه ايغال اونيون سيتادير او غنمشيو عاوتاني اكسبو ديال ان دومي تال بلس انفيني دونك حاولوا ديروا هاد لا ميثود هادي الا كانت عندكم ان ايكواسيون غتجيكم ساهله ولكن تقدروا ديروا لا ميثود اللي كنا درنا في ليكزيرسيس الاول ان اش ندير اون بوز اكس كبيره هي ال دو اكس وندير هنايا في طابلو سين ديال هذاك ترينوم اللي عندي يعني ندير جوج اكس او كاري بلس اكس موانز ان وعاد نشونجي الانترفال ديالي من بعد اللي كان عندكم شويه صعيبه ديروا حاولوا ديروا هذه ما بقاش الوقت للامتحان حتى هذه غنخبلوها منك دونك اس 0 اكسبونسيال موانز ان هي ساهله كاين حتى حاجه يلا نكملوا دابا الامتحان ديالنا الو شنو قالوا لنا في الامتحان قالوا لنا في اكزرسيس 2
Soit j'ai la fonction définie sur l'intervalle 0 plus l'infini par g de x est égal à 1 moins x plus x ln de x. Première question, calculer g prime de x, quel que soit x appartient à 0 plus l'infini. Alors, on a une g prime de x, il y a la dérivée de 1 moins x plus x ln de x, prime. La dérivée de 1, 0, la chemin qui 0. La dérivée de moins x, il y a moins 1. Plus, on a x ln de x. Il y a un produit de deux variables. Il y a un rythme, il y a u fois v. Il y a x prime ln de x. Plus ln de x prime fois x. Ça ferait u prime fois v plus v prime fois. Est égal moins 1 plus les fihom dérivés, ou moins les rythmes. Les fihom prime. X prime, il y a un hier wahed. Adna alaka fois ln de x. Plus ln de x prime, il y a 1 sur x fois x. Donc, on a dit sous l'indi moins 1 plus 1 fois ln de x, il y a ln de x. Plus, on va simplifier x moins x, là, on a 1 fois x fois x. Ça fait x moins x, ça sera 1. Donc, moins 1 plus 1, on va le simplifier. Ça sera ln de x, quel que soit x appartient à 0 plus l'infini. On a dit pour la première question. La deuxième question, Galoulina. Maintenant, deuxième question. Étudier le signe de g' de x sur l'intervalle 0 plus l'infini et dresser le tableau de variation de la fonction g. Donc, soit le tani, B. Étudions le signe de g' de x et dressons le tableau de variation de g sur 0 plus 5. Alors, inchallah, nous avons le signe de g'. On a dit g' de x. G' de x est égal à ln de x. Le signe de g prime de x et celui de ln de x. C'est-à-dire, la quinte g prime de x, la quinte précise est supérieure à 0, une quinte est supérieure à 0, mais tu connais ln de x supérieure à 0. Supérieure ou égale à 0. C'est-à-dire, entre l'on et l'expo, on a expo, est-ce qu'on x kbar min h, un expo de 0. C'est-à-dire, mais tu connais x kbar min 1. Est-ce qu'on g prime supérieur à 0? Ou par conséquence, est-ce qu'on g prime de x, c'est pas la prime de x, c'est inférieur à 0, c'est-à-dire par conséquence, il y a une g prime de x sera 0, mais qu'on x sera 1, ou le king qui va être 0, et là, on a l'intervalle 0 plus l'infini, il y a 0, c'est 0. Vous savez? Donc, tableau de signe. Pardon, tableau de variation. Est-ce qu'on a un x? Ad colon, est-ce qu'on a un g prime de x? On a, est-ce qu'on a un g de x? On a un domaine de n'a 0 plus l'infini. On a un g prime de x supérieur à 0, et un positif, inta, mais tu x qui va nous être, ha, ou يعني مين تكون هاد اكس كبر من واحد غتكون عندنا جي بريم بوزيتيف مين تكون اكس هاد اكس كبر من واحد يعني في سوغ هاد الانترفال غتكون جي بريم بوزيتيف هاي وغادي تكون نيجاتيف مين تكون شنو غتكون مين تكون اكس صغر من واحد غتكون صغر يعني لا فونكسيون هنا في لا فارياسيون ديالها ديكروسونت ونا لا فارياسيون ديالها غتكون كروسونت. راه قالوا لينا في التمرين ادريسي لو طابلو ولكن بور دريسي لو طابلو il faut calculer les limites. هنا ما قالوش لنا قال لك calculer جي بريم ادريسي لو طابلو دو فارياسيون دو جي. في الامتحان لا جاو قال لك دريسي لو طابلو وما قال لكش في السؤال اللي قبل منه كالكولي ليميت
راه غادي يدير لك اونتر بارونتيز لو كالكول دي ليميت ني با دوموندي. هنا ما قالوهاش، يعني حنا خصنا نحسبوهم. راه يمكن ليه ملي يقول لك دريسي لو طابلو وسبق ليه ما قالكش حسب لي ليميت في لي بون ديال لانترفال دو ديفينيسيون، ما قالكش حسب لي ليميت، راه غيقدر يدير لك اونتر بارونتيز يقول لك لو كالكول دي ليميت ني با دوموندي، يعني بلا ما تحسبهم وتخليهم بلا ليميت. ولكن هنا ما قالهاش لينا، دونك خاصنا نحسبوا هاد لي ليميت. هنا شنو عندنا؟ الوسط عندنا الجدوى، دونك هنا خاصنا نحسبوا لي ليميت ديالنا، لان قال لك الطابلو ولا بدا ما خاصنا نحسبوا لي ليميت ديال 0 بلس ديال جدوى اكس هي لا ليميت ديال اكس طون فيغ 0 بلس ديال 1 موان اكس بلس اكس ln دو اكس. هنا تلاحظوا معايا اكس ln دو اكس في 0 بلس هي 0 وهذه 0، اش غتبقى عندي؟ غتبقى عندي 1، دونك هنا 1 صافي، دونك هذا هو اللي كاين اكس ان ان دو اكس 0 بلس 0 0 انا 1. دونك هنا عندنا عاوتاني هنا في بلس لانفيني ليميت ديال اكس طون فيغ بلس لانفيني ديال جي دو اكس، غتكون عندنا هي ليميت ديال اكس طون فيغ بلس لانفيني ديال ان موان اكس بلس اكس ال ان دو اكس. دونك لاحظوا معايا هنايا الا عوضنا بلس لانفيني، بلس لانفيني فوا ال ان ديال بلس لانفيني هي بلس لانفيني، وبلس لانفيني في الموان هي موان لانفيني، هادي غتعطيك موان لانفيني وهادي غتعطيك بلس لانفيني. علاش بلس لانفيني؟ لانك غتعوض اكس بلس لانفيني، والان ان ديال بلس لانفيني هو بلس لانفيني، دونك هادي كلها تعطيك بلس لانفيني وهادي تعطيك موان لانفيني، دونك فورم انديتيرميني. دونك شنو غادي نديرو؟ عطاتنا فورم انديتيرميني، شنو نديرو؟ نعملو باكس، يلا ليميت ديال اكس طون فيغ بلس لانفيني ديال اكس فاكتور، شنو تولي هنا؟ واحد على اكس، لان مافيهاش اكس خصنا نقسمو على اكس. هادي غنحيدو لها اكس اش غتبقى؟ غتبقى موان زان. هادي غنحيدو لها اكس اش غتبقى؟ الان دو اكس. دونك دابا نحسبو الان دو اكس بلس لانفيني هي بلس لانفيني، هادي لا بلس لانفيني، هادي واحد على لانفيني زيرو، دونك هنا بلس لانفيني موان زان غتبقى بلس لانفيني، لان بلس لانفيني نقص منو واحد غتبقى بلس لانفيني، بلس لانفيني في بلس لانفيني هي بلس لانفيني، دونك هنا راه بلس لانفيني. تقدر غادي دير لهم كار، هذاك الشيء اللي غديرو، غتقول لهم كار ليميت ديال اكس طون فيغ، كار ليميت ديال اكس طون فيغ بلس لانفيني ديال 1 سوغ اكس اتيكال زيرو، وليميت ديال اكس طون فيغ بلس لانفيني ديال ان دو اكس اتيكال بلس لانفيني. دونك حنا خرجناهم. انا قلت لك لما طلبش منك تحسب لي ليميت قبل، راه ما غايقولهاش كحسبهم في الطابلو، غايقول لك دريسي لو طابلو وغايدير لك اونتر بارونتيز ويقول لك الكالكول دي ليميت ني با دوموندي، يعني بلا ما تحسب هادو تخلي غدير هنا جدو ان. شنو بقى لينا هنا؟ نحسبو ليماج ديال واحد، ليماج ديال واحد الا مشينا لا فونكسيون ديالنا وحسبنا ليماج ديال واحد غادي تعطينا زيرو. دونك كيفاش درنا باش حسبنا ولقينا زيرو؟ هانتوما جي دو اكس، شناهي جي دو اكس؟ هي ان موان اكس بلس اكس الان دو اكس، دونك جي دو زيرو جي دو ان باردون هي واحد ناقص واحد زائد واحد الان دو واحد، الان دو واحد هي زيرو، واحد ناقص واحد هي زيرو، وزيرو في واحد هي زيرو، دونك داكشي اش عطينا؟ عطينا زيرو. الوغ لا كيسيون اللي تابعها قال لي كالكولي جي دو ان، دونك هنا في الطابلو دو فارياسيون راه حنا حسبنا جي دو ان، نعاودو نحسبو هنا جي دو ان، دريسي لو طابلو دو فارياسيون دو لا فونكسيون جي، كالكولي جي دو ان اي اون ديدوير كو جي دو اكس سوبيريور او ايكال ا زيرو بور توت اكس ابارتيان زيرو بلس لانفيني. دونك حنايا راه ديجا حسبنا هنا، انا ما حسبتيش جي دو ان ماشي مشكل، هنا هو جا قالك حسب جي دو ان، جي دو ان شحال لقيناها تتساوي تتساوي زيرو، هاي زيرو. دونك بوي قالك السؤال من بعدو ديدوير كو جي دو اكس سوبيريور او ايكال ا زيرو، ديدوير انا نعرفك سموها قال لينا السؤال، نعاودو نكتبو السؤال جوج كالكولي جي دو ان اي ديدوير كو جي دو اكس
supérieur ou égal à 0, quel que soit x, appartient à 0 plus l'infini. Nisba g de 1, l'kina hat et sa 1, naqis 1, zaid 1, ln de 1, rahi à 0. Ou nisba le soual déduire que g de x supérieur à 0, renjou hna tableau la hdoum aïe. Hat g de 1, elle représente la valeur minimale. Et ni asra valeur ta tout salé à la fonction. Yé g de 1. Donc, nous avons fait un chiffre qbelf, ou que nous avons fait un arbre à des lécas. Mais nous avons la valeur minimale. C'est-à-dire qu'une valeur maximale, c'est-à-dire qu'une strictement positive, strictement croissante, ou bien strictement décroissante. Et là, le cas est une valeur minimale. Je n'aurai un goulouloum. Un goulouloum, la fonction G admet une valeur minimale. Qu'on a ici, il y a g de 1. Alors, g de x supérieur g de 1. C'est la valeur minimale. Je vais essayer de la valeur qu'on a à 0. Donc, g de x supérieur à 0. Quel que soit x appartient à 0 plus l'infini. Ça fait chier la rangoulée. On passe à la deuxième partie faite de la fonction. Partie 2. On a la fonction f de x à tawalina, c'est 2, moins 1 sur x au carré, moins 2 ln de x sur x. Défini sur l'intervalle, première question. On a la question d'Yann Loula. On a 2, moins 1 sur x au carré, moins 2 ln de x sur x. Et soit C, la courbe représentative de la fonction f, dont repère autonome OIG, l'unité ou 1 cm. Déterminer le domaine de définition de la fonction f. Donc pour le domaine de définition, première question. Déterminons D de f, domaine de définition. Donc, nous sommes dans le domaine de définition. Radinji, c'est le domaine de définition, accepte x appartient à R, tel que. Est-ce qu'on est là? Est-ce qu'on est x supérieur strictement à 0? Ou est-ce qu'on est x, x au carré ou x à la bhal bhal? Est-ce qu'on est différent de 0? Il y a une x supérieur strictement à 0 et x différent de 0. Il y a un dénominateur qui est non nul. X à la bhal, x différent de 0 ou x au carré différent de 0 à la bhal bhal. Alors, nous avons une nature sans rejouer, yani x, ça se concerne à 0. Ou je veux dire, x, comme 0, x, différent de 0. C'est-à-dire que x, comme 0. Yani T de F, il y a 0, plus l'infini. Alors, 0, je vais te dire, je vais te dire, je vais te dire, je vais te dire, x supérieur strictement à 0, je vais te dire, je vais te dire, x différent de 0. Même-t-il? Là, x supérieur strictement 0, ou ce que c'est x différent de 0, ou est-ce que c'est vrai x supérieur strictement 0, là, elle a une condition, derrière le fait de la condition de l'eau, là. On a mis un goût strictement, et on a mis un goût strictement, ça. Deuxième soit le tani. Soit le tani, Galic montrant que limite, x tend vers 0 plus f de x est égal à moins l'infini. Et égal à interpréter le résultat. Donc, à une limite, x tend vers 0 plus 2 moins 1 sur x au carré moins 2 ln de x sur x. La subsie a dit, on se chauffe l'arme, ln de x sur x. Il y a moins l'infini, ln 0 plus, ln de 0 plus ou moins l'infini. Moins l'infini sur 0 plus, il y a moins l'infini. Moins l'infini, mais moins. Je vais atteindre plus l'infini. Moins l'infini sur 0 plus, il y a moins l'infini. Moins l'infini, mais moins, atteindre plus l'infini. Elle dit atteindre plus l'infini. Ouah, elle est 0 plus, il y a plus l'infini. Plus l'infini, mais moins, il y a moins l'infini.
الوغ هادي موان انفيني وهادي بلس لانفيني فورم انديتيرميني شنو غنديرو نوحدو ليها المقام صافي نوحدو المقام دونك غادي نوحدو المقام غادي تولي اكس تنفير 0 بلس غادي يكون عندنا المقام واحد هو اكس او كاري شنو غتكون عندي هنا 2 اكس او كاري موان زان لان ضربنا اكس او كاري بجوج هي 2 اكس او كاري موان زان موان هادي خصنا فاش نضربو هنا عندنا اكس وحده حنا بغينا اكس او كاري يعني خصنا نضربو في اكس في الدينوميناتور و اكس في النوميناتور غتولي عندنا جوج اكس ارن دو اكس يعني غنضربو هنا في اكس وهنا في اكس غتولي عندنا اكس ارن دو اكس الوغ دابا هادي زيرو بلوس شحال تعطينا زيرو وهادي زيرو شنو غيبقى عندنا موان زان سيغ زيرو بلوس موان زان سيغ زيرو بلوس اش تعطينا موان فين يلا نجيو هنا نديرهم كار ليميت ديال اكس طون فيغ زيرو بلوس ديال دوز اكس او كاري موان زان شحال عطاتني هادي زيرو موان زان باردون نديرهم غير ديال دوز اكس ديال 2x عطاتنا 0 وليميت ديال x تنفير 0 بلوس ديال x ln 2x او لا موان 2x ln 2x بحال بحال لا درتي هذه كامله او لا غير x ln 2x حتى هي عطاتنا 0 واش بقات لينا هنا من هذه 0 وهذه 0 واش بقات لينا موان زان سور x او كاري وليميت ديال x تنفير موان زان سور x او كاري عطاتنا موان انفيني هنا ما كايناش هذه كاينه غير 2x او كاري نعاودو 2x او كاري عطاتنا 0 x ln 2x عطاتنا 0 وهاد موان زان سور x او كاري هادي 0 مشات هادي 0 مشات بقات غير موان زان سور x او كاري هي موان انفيني لان واحد على 0 بلس هي بلس لانفيني مع الموان هي موان انفيني قالك لانتربريتاسيون اش غنقولو اليوم هادشي اللي تندير هنايا بحركه زيرو هادشي اللي تنديرو بفير ما ديروش هذا ملي تنديرو ما ديروهاش ديروها بقلم ولا ديروها في الوسخ نتوما اللي غديرو غدير لهم جوستيفيكاسيون هي هادي لانتربريتاسيون تقول هنا سي دو اف ادمي يلا شنو ادمي عندنا في زيرو بلس خرجت موان انفين زيرو بلس خرجت موان انفين ادمي اون اسيبتوت verticale d'équation x est égal à 0. Ça fait bien, mais c'est à droite en 0. X est égal à 0. Bien. Et alors, je vous la troisième question. Calculons la limite de x tend vers plus l'infini de f de x. Il y a la limite de x tend vers plus l'infini de l2 moins 1 sur x au carré moins 2 ln de x sur x. هادي ساهله هادي عندنا قاعده تقول ln de x sur x plus l'infini تساوي 0 هادي نديرها في شي لون اخر باش ما يبانش ليكم بانني تنخدمها ب